السلام عليكم ورحمة الله وبركاته خنقا اتشم من حجي سنة قدر زالي سلام السنة زال قبوات تايبي بورد قبايت بي خوجي اللي زالنا برنامج سنياو أخا خايلي دوكنا إسانة يخونات خوجي برنامج سنياو يخونا زالوم عبد المدرسة زيتي خالوما عبد المدرسة لي جينج أحزاش وصواج زيروبات واشيو كوريزيو خلوفزا شبو برنامج ديباي بيم عبد المدرسة كود الفاوة سرحارت زي درسي زمن كمالو سيو زك عربو بو زي تليا يوناشيداج زي السورة بيو قرآن زي هيلدو تلميزاج كافايوا عباقارا زد عباقو بو ليو برناميجو أخا خيلي دوكنا إساني خونان تختا تلوتخو إنيا بحيخني إذا ما تاجو كلهر مرجع قبي أوبدالو زي تخلو سواج زي موت أصلم سو جنة سو مباه سات يزاب سو ببري بايتبي تاريخ زيو زواج أوبو برنامج نارا كوتل فاس رهارت زي درس زمان بيم أور نتيجة زت رخبو أستاذ أصلي زي روبات برنامج تلميذ أصلم روبات زي سات أوبو برنامج نارا مولي بيزوخ برنامج زو من مسلين عرا يلزالو أخا خايلي دوكنا إساني خونالوا تختا تلوتخو إن يباهيخني يي برنامجو فيديو زو زيك أدهالينا إلياس تسفايليم الله مغم بايتي بي برنامج زو كفوين زو ساني بي شتات نشاخو
السلام عليكم ورحمة الله وبركاته. زيد قدركم آيات عزوك الصوم استاذات زيد قدركم وطري خان ليكم عواج سينا ومدرسة زو تلميزات حنبي لي هوجي أبدال آخر مدرسة متعلى التواء عزوك الصوم مدرسة زو لي أتاج أوتزاشو صوات لي بكبرتي التانم شلمات سيستبوز العام لي حنبي لي مصاب وردينينا ያው ኑቃዛነ ኩታ ስልቤ ባይቴን ታው አብዳል መድረሳ ኮሚኒቲ መድረሳ ማ ጉዶር አመት ዛላ መድረሳ አንታ ይህ መድረሳ አስሪያ ደርሲዋ ዲኒየ መድረሳ ቤ በጂህ ኒውጥ ይዛሸ መድረሳ በጂህ ተልሚዛ ጩዛጫ መድረሳ ሆጂ በጂህ ዶክተራች ኢንጂነራች ስታዳች በጂህ ሆጂ ቆት ዛላዩ ተልሚዛ ጩዛጫ መድረሳ አንታ ያው አብዳል መድረሳ ይህ መድረሳው ስልቤ ባይቴን ታ አኻ ዛን ለበ ኩንቲ ደረጃ በጀህ ነውሳ በጀህ ጭንቂያች ይወፈቀ በነ ኩንቲ አችንታ ይ ሽሽተ ሐረት አመታች ማበነ በባይቱ መድረሰ ዞ ዝትረሳ በየ ማፈጥሩ ዞ ዝዳማ ሰበየ ባይቴን ታው ቃኑን በቃጭ ይቸፈለ በየ ኩንቲ አችም ሐል ይሌ እንደ ቦርዲ ባይቴን ታ መድረሰ ዞ ጭንጫህ ናሽ ባዛነ ኩንቲ አች ሐል ይሽ ይርገብ ግላኩ ለይ ባይቴን ታ ዋሊዳቸው ትቆቁት ለይ ተመድረሰ ዞ ዛልባ ኩንቲ አች አዞ አሳስቤ መንግስት በህመሳ ዝቴገሉሽ አች ሐሉ ኢንሻአላህ ዚያች አዞም ባይቴን ታ ቁሮ ወክቲቤ ሐሊ ነገኝ ባዛነ ኩንቲ አች ይነብራል ይሌ ባይት ይ መድረሳው መጦኛማ ክሌቀት አላሁ ባይን አረና ረግራ ክል ሪሰርች ኢንስቲትዩት ክል ዩኒቨርሲቲ ፎን መለቀ ግዝማን ሐለና ከቦርድ አንጻር ባይቴን ታው አላይ ይቴገሉ ዲላጋች ሐሉ ቃጭ በዛሉ ዳያስፖራች ባሁን መሳነን ዘይገለው ሻች ሐል ይ መድረሳው መጦኛሌ ወላኪኑ ቃዛረኩ ተመድረሰው በጂህ ጭንቂያ ይዛል በመድረሳ አንታ ፋይናንሻሊ ሂውማን ሪሶርስ ቢም በጂህ ጭንቂያ ይቻልባ ኢንሻአላህ ዞም ወሊዳች ባህመሰኑ ኹኒማ ዲትላይ ወራቹ ጠሞሸቤ አኸበይቀት መድረሰ ዞ በይዘውጠው ተልሚዛች ባህመሰውም ህርጋምር ግናሽማ አኻ ዛረድ ኔውሮን ማፓል ይ መድረሳው መጦኛሌ ሙንኩት መክነሐልባ ይልዛልቤ ሮድማፕ አረድ ነማ ባይቴን ታው ህርጋምር ግበይዛል ነበይ ኩንቲ አቻል ዲትላይ ወራቹም ጠብክላሽ ነው ኢንሻአላህ ዲጦኛ መድረሳ አስሪ ያደርሲቤም ዲኒየቤም ባይቴን ታው አኽላቅ ዛለይ ወልዳች አውትስታንዲንግ ዘተዩማ ባይቴን ታው ጊት ጊሽ ይባዱ ይኻድ ሚሌ ፈርክዛሉ ተልሚዛቹ ናጭ ባዛና ኡመስ ዩሊያ ባዝ ዩሊ ኸድመ ይስጥዛሉ ተልሚዛቹ ናጭ ባዛና መድረሳ ይኩኒ ኩታንተ ግዝማኔ ይሌ ባይቲ ያው ጎልገይ ነውዙ ዘለ ጎደርፎቤ ሐምበይሌ ይ አያም ለያ ቦረዴና ሐምበይሌ ያማን በዲች ኩላህ አላማገ አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ ስሜ ማህዝ ዚያድ ኑያን ዲዲሽ ኮ ሱታይ ባስ ተልሚዝ ኸምሳ ዲዲሽ ኮ ማውብዳል መድረሰ ቤት ሱሜር አንታን ቻንታ ዲዲሽ ኮ ሱታይ ቢበስል ቤን ታፈነ ቀርብሎ ኹዛና አኖ ማሂር ይሄ ኮታን ኮት ቤ ሄርካ ዊክ ስለ ዊክሬን ታ ነቀርብሎ ኹዛና ላጢ ኮት ጌ ኢቆቱ መርከብ ለይ ያዱኒት ቤ ከምሳኒ ለፋና ሚሻ ከታረበ ኬጂ ቤ ኒግሊማ አሃታይን ደረጃ ኮታይን ደረጃ ቤ ክልጣፍቲ መትማጃ ኪላና ኪላና ይሳላ ላጢ ገይም እኛኑ ቦአና ዩትኩማ ዩትኩማ ለሐደፍ ዞዛቃ ዝሌ ጠለው ሐጃው ኦርኩዝ ዘጠበቃ ወክቴ ተስቲቤ ደርሲ ዞዘቤሳ ዝትኒ ጫጫ አኺር ዞአቆመሳ ሳብሪ ዞዛሸማ ሂንቂፍቲ ዩዝትማጃ ሁዋንታ ወሉቤ ነፍሲ ዞዘማጃ ብሪክ በላ ተማም አዞ ዘሬቄው ደርሲ ዞዘልታ አላይ ዘጨነቄው ዘየስላህቲ ተማም አዞ ዘስላህቴው አልኢቆት መስሪ ዞ ለሐዲው ማለይጤው ዱኒቲ ብሪክ በላ ሐዬ አተታላ ከምሳመትኒ ጫጫ ከስተን ሂራይላ نفسي اخي يا جماعه دين قول هذا اقري كل خال الله الصمد وقت هاجر انت سيف كنت ولا انت فتم بالقوت خاجر يقوت اخسار انت وقت خاو اكزو بيتنا افا اخيرا ذكر حاجه خاو الله ليستا الزوبي قوت افا جماعه انا اقول ان الله تكبراتو يا ريري يا غير شماغليوچ يتكبروا يا ابا غدا يتكبراتو ولاجوچنا ممران يا استادير سراتنيوچ تماريوچ ከሁሉ አስቀድሜ በከበረ እስላማዊ ሰላምታ አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ በ2014 የትምህርት ዘመን ማጠቃለያና የባለ ታሪኮች የምስጋና እንደ ያለው የትምህርት ስርዓትም ብቁ ዜጋን በማፍራት እንደ ብቁ ዜጋን በማፍራት ጎን ለጎን ሀገርን በመልካም ስነግባር የሚገነባ ትምህርት እንደመሆኑ ከደህንነት መላቀቂያ መሳሪያ ተጠቅሞ በሳይንስና ቴክኖሎጂ
ከደረሰበት እድገት ማማ ላይ ለመድረስ የሌሎችን እድገት የበይ ተመልካች ከመሆን ራስን የችግር በራስ የመፍታት ስነልቦናን የሚያገኝበት ትልቁ እውቀት ነው። የእውቀት የአብዳል ኢንስቲትዩትም የአካባቢ ነዋሪዎችን እና አጋር አካላትን በትምህርት ስራ ላይ በባለቤትነት በማሳተፍ የአካባቢውን ተጨባጭ ሁኔታ ያገናዘበ የጥራትና ደረጃውን የጠበቀ እና በቴክኖሎጂ የተደገፈ ትምህርት በተስማሚ ፕሮግራሞች ለዜጎች ማድረስ ተልእኮውን ከግብ ለማድረስ ከፍተኛ የሆነ እንቅስቃሴን በማድረግ ላይ ይገኛል። ከክልሉ ትምህርት ቢሮ አውራ ፕሮግራም ወይንም ካሌንደር መሰረት ጥቅምት 1 2014 የመማር ማስተማር ሂደት የመጀመረ ሲሆን ከአንደኛ እስከ 12ኛ ክፍል 1056 ተማሪዎችን በመዝገብ ወደ ስራ የተገባበት ሂደት አለ። ኢንስቲትዩቱ የትምህርት ሂደቱን ከሌሎች አቻ ትምህርት ቤቶች በተለየ ሁኔታ በክፍል አማካኝ ከ35 እስከ 40 ተማሪዎችን በመያዝ በሳምንት የትምህርት ቀናት ትምህርት ሳይቆራረጥ የአመቱን የትምህርት እቅድ እጅግ በጣም ጥሩ ሊባል በሚችል መልኩ ያጠናቀቀ ሲሆን የተማሪዎች ውጤት መሻሻል በኩል ከፍተኛ የሆነ መሻሻሎች ታይቶበታል። የትምህርትን ጥራት ከማስጠበቅ አንፃር በክፍል ውስጥ ተማሪዎች በአንድ ክፍል ትምህርታ በ2014 ትምህርት ዘመን 1:30 ሲሆን የተማሪዎች መጽሐፍ ትምህርታ አንድ መጽሐፍ ለአንድ ተማሪ እንዲሆን ይደረጋል። የተማሪዎች ወንበር ለአንድ ተማሪ አንድ ወንበር በሁለተኛ ደረጃ ትምህርት ቤት፣ በአንደኛ ደረጃ ትምህርት ቤት ደግሞ አንድ ዴስክ ለሁለት ተማሪ ተደርጎ በምቹ ሁኔታ ትምህርት በመስጠት ላይ ይገኛል። መማር ማስተማርን በተመለከተ የትምህርት ቤቱ የሶስት ዓመት ስትራቴጂ እቅድ መነሻ በማድረግ የአንድ ዓመት አክሽን ፕላን እንዲዘጋጅ በማድረግ የዓመቱን ክንውን አካሂደዋል። በተያዘው እቅድም ሁሉም መምህራን በሚያስተምሩት የትምህርት አይነት ትምህርት ቤቱ ባስቀመጠው የመነሻ ግብ ላይ የመነሻ እና የመድረሻ ግቦችን በመንተራስ የራሳቸውን ግብ አስቀምጠዋል። በሌላ በኩል ከ2011 እስከ 13 ያለውን ውጤት ትንተና በማድረግ የተጣለውን ግብ ሁሉም ተማሪዎች እንዲያውቁት በማድረግ ተማሪዎች የራሳቸውን ግብ እንዲጥሉ በማድረግ ለውጤቱ እንዲተጉ አስፈላጊውን ድጋፍና ክትትል ሊያደርጉ ችለዋል። ተማሪዎች ውጤት ለመከታተል ይቻል ዘንድ ለሁሉም መምህራን የውጤት መከታተያ ቅጾችን በማዘጋጀት ተሰጥቷቸው ቅጾንም በተግባር ላይ አውለዋል። በዲፓርትመንት የተቋቋሙትን አንድ እቅድ በማውጣት ወደ ስራ ገብተው የማንበብና የማስላት ብቃታቸውን በመጀመሪያ ሁሉም ተማሪዎች ያሉበትን ደረጃ ለማወቅ ንባብ በመፈተን ተማሪዎችን በሶስት የመለየት ስራም ተሰርቷል። ለተማሪዎች ለንባብ የሚሆኑ ጽሁፎች በማተም በማባዛትና በመስጠት ስራዎቹም ተሰርተዋል። የመማሪያ መጽሐፍቶችን ክፍላቸው ምቹና ሳቢ ማራኪ በማድረግ ተማሪዎቹን ትምህርቱን እንዲወዱት ለማድረግ ተችሏል። ለመማር ማስተማር ሂደቱ ምቹ ሁኔታን ይፈጥራል ተብሎ ከሚታሰቡት ቤተ ሙከራዎች ቤተ መጽሐፍት ከቀድሞ የበለጠ ስራቸውን በአግባቡ እንዲያከናውኑ ተደርገዋል። የውሃ አቅርቦትም በተመሳሳይ መልኩ ከፍተኛ አፈጻጸም ታይቶበታል። ተማሪዎች በሚፈልጉት ትምህርት አቀባበል ችሎታና ዝንባሌ መማር ይችሉ ዘንድ የልዩ ፍላጎት ዳሰሳ በማድረግ ሁሉም መምህራን ተማሪዎቻቸውን ዝቅተኛ፣ መካከለኛና ከፍተኛ በማለት መምህራኑን ለይቶ ደከም ላሉት ተማሪዎች ድጋፍ ለማድረግም ተችሏል። ከዚህ አኳያ በአንደኛ ሳይክል ከአንደኛ እስከ አራተኛ ክፍል የዲና ትምህርቶች አማካኝ ውጤት 60.32፣ በቋንቋ ትምህርት 65.22፣ እንዲሁም የሂሳብ ትምህርት አማካኝ ውጤት 60.8 ተመዝግቧል። የስምንተኛ ክፍል ስታንዳርድ ፈተና እንግሊዝኛ 50.01፣ ሂሳብ 53.2፣ ባዮሎጂ 70.9፣ ኬሚስትሪ 60.7፣ እንዲሁም በፊዚክስ ትምህርት 77%፣ በአማካኝ 62.6 በማስመዝገብ በወረዳው ስር ካሉ ትምህርት ቤቶች የላቀ ውጤት ሊያስመዘግብም ችሏል። በሌላ አገላለጽ በወረዳው ስር ካሉ ትምህርት ቤቶች ካስመዘገቡት ውጤት በእጥፍ የበለጠ ነው። በሁለተኛ ደረጃ ትምህርት ቤት ዘጠነኛ ክፍል የዲኒያ ትምህርቶችን ስንመለከት በአማካኝ 70.84%፣ የቋንቋ ትምህርት ደግሞ 62.91%፣ በተፈጥሮ ሳይንስ 58.55%፣ በሂሳብ ትምህርት 59.65% ተመዝግበዋል። እንዲሁም በማህበራዊ ሳይንስ ትምህርቶች 66.14% ውጤት ሊመዘገብ ችሏል። በ10ኛ ክፍል
የዲና ትምህርትን ስንመለከት ደግሞ 70.76 በቋንቋ ትምህርት 72.72 በተፈጥሮ ሳይንስ ትምህርት 67.66 በማህበራዊ ሳይንስ 77.7 ውጤት የተመዘገበ ሲሆን 11ኛ ክፍል ላይ ስንመጣ ለዲና ትምህርት ከፍተኛ ትኩረት ተሰጥቶ እየተሰጠ ሲገኝ አማካይ ውጤታቸው ደግሞ 78.2 በተፈጥሮ ሳይንስ 64.8 በቋንቋ ትምህርቶች 75.36 በውጤት ሊመዘገብ ችሏል። እነዚህ ዝርዝር ውጤቶች ከባለፈው ዓመት ውጤት አንጻር ሲሰላ 8.26 በመቶ እድገትን አሳይቷል። የተከበራችሁ ወላጆችና እንግዶቻችን፣ ክብሯትና ክብሯን፣ ከተለያዩ የተዘረዘሩት ውጤቶች የተገኙት የአመራሩ መምህራን ቁርጠኛ የሆነ እንቅስቃሴ የተገኘ ሲሆን ከስኬቱ ጎን ለጎን በርከት ያሉ ችግሮችም በ2014 አጋጥሞም አልፏል። ውድ ተማሪዎችና የተማሪ ቤተሰቦች፣ የትምህርት ቤቱ ማህበረሰብ አካላት፣ የአብዳል ኢንስቲትዩት በመማር ማስተማር ሂደት ውጤታማ ጉዞዎችን በማድረግ የቻለው እንደ ሌሎቹ አቻ ትምህርት ቤቶች ምቹና ከደህንነት ስጋት ነፃ የሆኑ ሳይሆን በገላጣ አውላላ ሜዳ ላይ ክፍት በሆነ አጥር የመማር ማስተማር ሂደትን ለተከታታይ 4 ዓመታት ሲሰጥ ቆይቷል፣ እየሰጠም ይገኛል። ኢንስቲትዩቱ 700 ሜትር የሚያክል የሆነ አጥር ብሎኬት አጥር ፈርሶ በቅጥር ግቢ ውስጥ ከ50 በላይ ህገወጥ መኖሪያ ቤቶች ተገንብተው በርከት ያሉ ግለሰቦች በመማሪያ ስፍራ ውስጥ እየተዘዋወሩ ባለበት ሁኔታ፣ እንዲሁም ተማሪዎች የማዘውተሪያ እጦት ምክንያት በመማሪያ ድጋፍ ሰጪ ክፍሎች በሚያካሂዱት ስፖርታዊ እንቅስቃሴ የበርና መስኮት መስታወቶች መሰበሮች እና ሌሎች ጉዳቶችን በተቋሙ ላይ እየደረሰም ይገኛል። በተጨማሪም በመምህራንና በአመራሩ ላይ ተረጋግቶ የትምህርት ጥራትና ውጤት ላይ ብቻ ትኩረት ተሰጥቶ እንዳይሰራ ከፍተኛ የሆነ የስነ ልቦና ጫና ውስጥም ሆኖ ይህን ውጤት ማስመዝገብ ከተቻለ የተቋሙ ህጋዊ ይዞታ በህጋዊ መንገድ ተረጋግጦለት የመማር ማስተማሩ ሂደት የሚሰጥ ከሆነ ሊመዘገብ የሚችለውን ሀገራዊ ፋይዳ መገመት አያዳግትም። ክቡራትና ክቡራን፣ የአብዳል ትምህርት ቤት በመመስረቱ የማህበረሰብ ትምህርት ቤቱ እንደመሆኑ ከላይ የተጠቀሱ ውጤቶች ሲመዘገቡ ነገሮች አልጋ በአልጋ በሆነ ምቹ ሁኔታ ላይ ተኩኖ ሳይሆን እቺን አንድ ለእናቷ የሆነችውን ብርቅዬ ትምህርት ቤት ሁሉም በአቅሙ ባደረገው ከፍተኛ ትግልና ትዕግስት አልፎ የተገኘ ውጤት መሆኑ ሁሉም ሊገነዘቡ ይገባል። በተቃራኒው ደግሞ እቺን ብርቅዬ ትምህርት ማዕከል ለርካሽ የግል ጥቅማችሁ ብለው በየትኛውም መስፈርትና መርህ ትምህርት ቤቶችን ለተለያዩ አጀንዳ ለመጠቀም የሚዳክሩ ግለሰቦች ተቋሙ በሰላምና በሰላማዊ መንገድ ብቻ እንዲሁም በህጋዊና በህጋዊ መንገድ ብቻ ነገሮችን ለመፍታት ጥረት የሚያደርግ መሆኑን እየገለጸ በኢንስቲትዩቱ የተፈጸሙ ያሉትን ህገ ወጥ አካሄዶችን በሙሉ የሚያወግዝ መሆኑን ለመግለጽ እፈልጋለሁ። እደግመዋለሁ፣ በሰላማዊ መንገድ ብቻ እንዲሁም በህጋዊ መንገዶች በህጋዊ መንገድና በህጋዊ ነገራቶች ብቻ ጥረት የሚደረግ መሆኑን እየገለጸን በኢንስቲትዩቱ የተፈጸሙ ያሉትን ህገ ወጥ አካሄዶችን በሙሉ የሚያወግዝ መሆኑን ለመግለጽ እፈልጋለሁ። ይህች ኢንስቲትዩት የህዝብ ተቋም ናት ሲባል ህዝብ ደግሞ እናንተ ወላጆች፣ እናንተው የተቋሙ መስራቾች፣ እናንተው መምህራኖች፣ እናንተው ተማሪዎች ናችሁ። በዚህ ተቋም ውስጥ ህብረ ብሔራዊነት ብቻ ሳይሆን ለዓለም ተምሳሌት መሆን የምትችል ድንቅ ተቋም ናት አብዳል። ይህ ወአዕተሲሙ ቢሐብሊላህ ጀሚዕን ወላ ተፈረቁ፣ በአላህ መንገድ ተሳሰሩ አትለያዩ የሚለውን የአላሁ ስብሓን ወተዓላ ቃል መርህ አድርጋ ከአንዱ ሌላ ሳትለያይ አንድ አድርጋ ሰብስባና ወዳን ያኖረች እያኖረችም ያለች ብቸኛ ተቋማችን ነች። ለአብነትም በአብዳል እስልምና ኢንስቲትዩት ውስጥ ላይ የሚገኙ ተማሪዎች ላይ በዚህ ዓመት ባደረግነው ጥናት የኦሮሞ፣ የሐረሪ፣ የጉራጌ፣ የወለኔ፣ የቀበይና፣ የሶማሌ፣ የአፋር፣ የወሎ፣ የአማራ፣ የአርጎባ፣ የሳሆ፣ የቃሎ፣ የስልጤ፣ የአርጎባ፣ የሃላባ የኢትዮጵያ ብሔር ቤተሰቦችን በላኢላሃ ኢለላህ ገመድ ተሳስረው እየተማሩበት የሚገኙ ኢንስቲትዩት ስትሆን ከሀገሬው ህዝብ
ከሀገሬ ህዝብ አልፋም ከመላው ዓለም መጥተው እዚህ ትምህርት ቤት ውስጥ የሚማሩ የሱዳን፣ የቱርክ፣ የግሪክ፣ የሶሪያ፣ የህንድ፣ የየመንና የአረብ ቀቢላዎችን አክፋ እያስተማረች የምትገኝ ተቋም መሆኗን ስገልጽ በደስታ ነው። የተከበራችሁ ወላጆች፣ ክቡራትና ክቡራን፣ በርካታ ወላጆች የተሻለ ትምህርትን ሳይሆን የተሻለ ትምህርት ቤትን ፍለጋ ተማሪዎቹን ወደ ሌላ ቦታ ሲሰድ ይስተዋላል። የሁለቱንም ዓለም ትምህርቶች በጋራ በመያዝ አመርቂ ውጤቶችን እያስመዘገበ ቢሆንም በተለያዩ ሰው ሰራሽ ችግሮች ትምህርት ቤቱ ችግሮች ቢያጋጥሟትም ከማህበረሰቡ ጋርና ከማህበረሰቡ ጋር በመሆን በብቃት እየተወጣችም ትገኛለች። ይህ ደግሞ በቂ አይደለም። የአብዳር ትምህርት ቤት በትምህርት ጥራት ብቻ ሳይሆን በሁሉም ዘርፍ ውጤታማ ለማድረግ የሁላችንም የጋራ ርብርብ ያስፈልጋታል። ከምንጊዜውም በላይ ትምህርት ቤቷ በጋራ መስራትን ትፈልጋለች። በቀጣይ ትምህርት ቤቱ ራሱን በራሱ ሊያስተዳድር ሊያስችለው የሚችል ቋሚ የገቢ ማስገኛ ፕሮጀክቶች ሁሉም ማህበረሰብ ተረባርቦና የተሻለውን አብዳር እንዲገነባ ጥሪዬን ከወዲሁ አስተላልፋለሁ። በመጨረሻ የ2014 የትምህርት ዘመን በተሳካ ሁኔታ እንዲጠናቀቅ ከፍተኛ አስተዋጽኦ ላበረከቱ የክልሉ ትምህርት ቢሮ፣ ለትምህርት ቤቱ ወላጅ ኮሚቴ፣ ለትምህርት ቤቱ መምህራንና አስተዳደር ሰራተኞች፣ እንዲሁም ለውድ ተማሪዎቼ ላቅ ያለ ምስጋናዬን እያቀረብኩ ንግግሬን በዚህ አበቃለሁ። አውብዳን ኢንስቲትዩት ታሪክ በአይዲቢ መቺ ተኤገለ ሙንኮት ቤት ኤሰስቲ ማናቾፍ ህየት ኢኮት ገዩ ኤሰሲ ሆጂ ተአረ ላይቤ አውብዳን ኢንስቲትዩት ላይል ዚገቀል ኹ ሱአላቹ ጆዋብ ቲስቲ ባዛት ሞይ ሉይ ሞይ ትኩራት ኢልማ ጊዝማናሻ አኸታኝ ይህ ታሪኹም መብሰሌ ገበትኩ ጭንጫሁ ማርሽኩ ታሪክ ዘይ ሁሉ ቤ ተሲላል ቀልቢው ይማርኻል ሰበብ ዞም ዲኒቆት ጌይ ኡሱነት ቂማው መስጠ ሆጂ ዱኝት ቤ ሙጥቤ መልታዋ አኽረቤም ቀጠብቲ ዲን ኢቆት መርኸብሌ ቤቀት ጌይ መድረሰ ብሄር ዞም ሻህርየ መድረሰ ወቅቲ ዞም ኃይለ ስላሴ ወቅቲ ዲን ኢትለመትቤው ዝናሩ ጌይ መድረሳ አዞ ወቅት ቤ ሁኩማ መውረስ ቤ መንግስት ዛት መድረሳ አሾ ዛሾ አያን ቤ አውብዳር መድረሳ ታሪክ ዘይ ይግላል ጌይ መድረሳ ቲትነሳ ይዋ አላሁ የትረሃም ለይዋ አው አቡበክር ፈቂ ዛልባች ሻህርየ መድረሳ መክፈት ቤ ደርሲ መትሌመድ ኤገሉ ሻህርየ መድረሳ ባይቲ አወል 02 ቀበሌ ዲ መልመድዋ መትሌመድ ኢተ መድረሰን ውጥቤ መኸነዜው ተልሚዛዥ ኪልበዘሁ አታይ ኪልቀበጡ ኪልትጣበቡ ዲጁ አዞ ብሄር ዞም ግዲር መጋላ አው አብዱራህማን አቦይን ፎይን ተምጃጁ ጢት ቀላህቲ ብሄርሌ ሰበብ ዞ አኑቀማም አዞ ጋርቤም ወጡ አዞ ብሄርሌ ላኪን ሳኒኪም መሐመድ አሊ ጋር አኻ ቱርካይ ዛልቦ መትምጃጀ ቤት ደርሲ መስታም ተኤገላ ወቅት ይዞ ጃንሆይ ምሻዋ ባድ ቤ ይሹ መዩዛል ሀገረ ገዥ ይውጡ ይል በዩዛል አኻም አላታይ መፍጫጫም ተኤገላ ይግት የተአብ ይግት የጭንቄ መጨነቅ ምን ላይ መስለኸውል ዲኑ መዝጋጋህሌ መልመድ ሌናራ ወከም ተአብ ብሄርሌ ወቅት ይዞም ርስተጉልት ባይቲ ንጉሶ የትዳድሬ ውዛል ቤተሰባች ንብርቦዛል አታይ ባይንተ ይህ ጋሩ ሙኸዊ ለሆን ቂመዞ ሚስቲ መስለሆን ቂመዞ አስራ ሀረ ተልፋዋ ሀሚስቲ በቅላ ይህ መሀለቅ ጠብታሽኛሁ አነኻ ግምቲት ይምድባልሆ ይህ ኩያ ሀሚስት ይናረባዩ ይትቀበላ ይህ መሀለቅ አዞ ወቅቲ ግዲር ይናራ መሀለቅ ዞ ኤሉም አይዲ ቤዴጅ አዞ ሳ ወቅፊ ኮሚቴ ዝናሬው መሀለቅ መስጠቤም ሞኸብሌም ተሄሰባ ወላኪን የወቅዛል መሀለቅ አናራም
Isa Nara Allahu Allahu Su Janasu Yashir Maywa Aw Haji Ture Gay Madi Jabi Gay Madi Jusa Wari Samadu Aw Abu Bakar Fakiba Yitrauma Yasan Nalu Zit Heber Mahalak Gummit Be Ilawa Kweha Misti Alfi Bir Yikafnuma Ristagurt Akha Abadir Wijmoy Awal Moh Abadir Madrasaw Waqtawabti استوخت بوبر لين بمدرسة زو تموشا ساعة ويسموي مخرسا وسو يخرج على با قد استوبي يموت على يخني مام أخذهم تلميذات شركي مزايز زو سبب بي أخام عليها اللي مفاجأم تيجلا يسا كيم أديس أبابا Abadir Madrasah Shabab Masanan Bey Mahallak Itsamatima Aw Abu Bakar Faki Akham Gimmit Bebe Ilawa Sasa Kota Alfi Bir Isamtuma Gey Dijaru Bad Bizaru Bad Ragash Bahum Itrara Guma Akha Abdal Madrasa Zitte Zichekhal Tiba Attai Madrasa Bashekhal Le Itkahaluma Tilaga Zuhi Glalu Yimabe Nabi Abu Bakar Faki Megat Tain Usu Yukhunuma Asir Be Ilawa Kuy Yukhun Zan Makina Un Madfak Be Dilaga Yigluhulu يبهر لين دواتي او ابدال المدرسة چي خالوتوا يچي خيزال خيرينياج تاريخ زيو يقلازال يي مدرسة مشي خلي حابدوين يتوا قران حابدوين زون شيش تتابي سيادال احطاين وقفي كوميتي كوتاين پروجكت كوميتي شيشتاين والداش كوميتي يخوني ما يتوا قران ازير عبدالله محمد شريف غنزبياج يخون مام يتمالحالو At this hour, project committee, it was a rima, Hamisti block for slash, Ahad Zitmala Idar Mashalim, Abu Rashalu. Ye Wakti, our Haji Muhammad Ture, our Ali Yusuf Matariwa, Ibrahim Abdukadir, Ba, Itraroguma, our Ture, Shish block Shekh Lalu, Koz Zikaru, Blokashu, our Ali Yusuf Matariwa, Ibrahim Ofi. Shishti blokachu shishti zo awa haji ture koso aw ibrahim abdulkadir wa aw ali yusuf matari chekhlalu aw haji ture commitment zo inasuma ahad raye karbalu fizbe ziba salama kimrohuk mehesab ahadnatu maqatir le zayu raye karbal azon yi masjid machekhal zalbanat yassanuma aw ture ی مسجد شیخ علا تلوہ اسو جمعی اسامت ما شیخ علی مسجد کم زوم اسا دو ازال یخنی بای تی بے رائزو یکر بلو کم زوم کم افوچان پروگرام بیکل دیجا اسا باکوت آشو ما ی مسجد تشیخ علا بی روز او ایدار ازو ادسابا پروژیکت کومیتی شیخ لحال دلاغ زوم ایت بورد ما او زی بورد بیو پروژیکت کومیتی خان مدرسة زوم روز روز زوی پرکی کوتا میدک بیف فابریکا چخل زهانا با نیوگال زوم تخیتالا فابریکا زو کلیم بلوکیت شوراب کالسی فراشوا از میسا سلاچو او میشا سال نارا هوج یکی تی دلاگا چو دلاگو تاخزیو محلک زیو رائی زیو زسادو آوائی سینیا کتا موشلی یہ عربی اسینن نیو اللہم اگر نیلبازانا موی یہ هوج کم زنام تلميذاي سينا ولداي سينا كم زوم متلين ديوازانا عبدال زي شيخ خلاچو اللهم غنباي تخشال كم زينام زيد جيب نبي تبي كون يافني لما ازياج لي اللهم غنباي تخشال كم زينام زيد جيب نبي تبي عفنل هي يا عبدالو ادي زبوردو اواي سينا حيات بزيلاش اللهم مرحيم سو جنستو يستيو حيات بزالو اللهم ري غودري لنا اللهم غند له حدير حدير كم زينام يجي ما حتبي الله الله اكبر كم زينام زال له بتايبي كل هو الله واحد حد بيقول لي حيات زي الله لله اللهم رحم لي بزالنا نيغلا ربا انت كم زينام استاذ النبي كل هو الله واحد اسرع حد نقرا استاذ مختار أو في بعض دي الرفوية دي نقطة أفير أخوخ
attachment to work for you, Mesquite that I was a galaj, Allah will traham layu. As I claim, as the minta tacho shala unit katachu, you cut a bosha shahala says a gavin and Sandy Bahana, ma ta in a zoyam bemegil gay, so I deen hijra gay zubo as a Medina Beget one teloza, Habasha Medina Beget Mabazo, yakininta. Gay Mazokitinalu. As those as a gallo din matlemet de chinchazi while a cananum, yet lim ditinaro. As over Harley, Nasazikele, Kuta, Gemersa, Mermerzibe, Unwa for Uturza, Luchehalu. Haile Silasa, Hatareu, yet dim matlemet. Haile Silas and Derasa, so gave a Hatareu, Sajumara Dustalbe, Dermesteco, the Ladsava Maharabe, let lim Dana Waima. أزوجك تبي رخصة نساو لكن أن يوليوم مرة تزوج خش السبب يخني نساو بيز أزوج نساو بيا تعبي حوجم حل بيت أنت إن كأزي ولا كان إنه من السازك أكله وتعي دفن به والداي شيء الدين مثل ما اللي يزالو يزلني وبه أدر والدي كوتا أحد قرا محمد علي قربا أحد قرا شهرية أحد قرا يدبي يوال يزالو آخر به أخا أبادر وزموي زنارا هيك الزنارة مدرسة ناشا هنا ملايوة على اسم موشبه وخبو اسو خبو بحل اسلام مدرسة لا يوم ورين برنا بهراغ سمزوزو أبادروا من نارا بهراوي مدرسة يلزع البنت الرخصة زوج ستيو دينة لم دي محنا ملايو مدبنية متلمت بنت الرخصة ستيو أزو بحل زوج زي طبا بسا أو بدال فون كازو أو بدالو زي تيخلو سام مدبنية سم بنت الدرقي رخصة ستيو مسجد زو مچيخل تخترو مسجد مچيخل الزوسا درج زمان النارا بعد ما تهدادر ليك الزخان الصومالي تيو الله يترحم ليو على الزولة رخصة ناس ما ممكن تمسلم من خطر حنا بيتي به مسجد ما شيء خر تفكده ندين ندي مسجد جيبة وان جمعة ألف ما تكون أزال بحل زت تيجي زت شيء خلتي أبدال مدرسة ستو بزالت مدرسة أنت ولدايش شم تقول لي ولدايش نم تقول لي زت شيء خلا گیشای چینچه زیبه کم چینچه بیزار شوند تا یوتیفون چینکی موقع حل بنا دین نتیم دانه زانه سا برنامی زود حیجا یا برنامی موسیقی کدمال مار رو قبلا مار رو قبلا یه لدیم متنه متبر کمی آخو به راه فتنه نسبت لنو میغل نسبت لخو من ایلزال و کدا لف لف زنا و نخس نما از وقت به انت دین و نتیم دانه زنار نزلتی فکده لینه بی لیت در کسام از جوک سات تلیم دل زالام رین دست اینا از جو به حرم به مدبینیان نت من دم مدبینیان دین تلیم دل زال ایلایه تای بورد نباید اینتا ات تلیم دل نزالی تخطات دل نزال رفلب زنا و من خصب روح زنا ولی لست نماتیلا و خود زال نبیم تکش و تیمپاش سایک نبیم وقت بورد نه ما بگذور چین که اینتا عبدال زاد لست از یک ایکالیم کوتا مسلم دفنو زدابلت مدرسة أنتي قبيلة اللايتيم لغة اللايتيم أخذهم تتلم دازات مذهب زل اللايتيم كل زوزي لحتي مدرسة أنتي أحد التايبين يين الترخبام اللايتيم زيت ولد ومدرسة يدفن جاي بحر لين تزيت ولده مجلس على هو جلوزال جاي بحر لين تترخبه كل شيء جاي بين تزوته يلي بايتي جاي قدر نسي موقع حلبنا كلي كلم أخزاني كسو قبيلة زلاي نبي مذهب زلاي نبي أحد نخنما كليكت روح زناو باز زناو لشيخ لبازانو وقا إجواي جمت لحدنا ليت الأخ والسلام عليكم ورحمة الله وبركاته نود دخونا نقدر خونا نلما روبات نقرب لي هنا أزياشو كما رفوني أفيرخ أزوبيكا تاكي نخمر كما استادو تابا شيوخ حاجي محمد توري الله مرحيم توي كاي سيدي جمع ربع سوي نسلو نهارو إسحاد سحاد بين سينا نا سوماج حتى زيو إلي قرم توي كاي سيو مدجا ومن سيفر كانو
استاد ابراهيم مدرسه لجننت بكل مزينار تيام اوزن نار ايام اكد مخنبه لكمنبر مخنبه بجيتين تحزاشون انت مجلس الاعلى بهم لكمنبر مخنبه بجيتين كزمان حلف زاشون تاي وكيل مخنزي منسز بهم شكرا ناش له هنا نتخيت لما حاج عبد الصمد ابراهيم جتو ازيو اليغروم تبي كايزيو الحمد لله هي نسيب مجمع من إبلهم تستس تمانزر يرواتو أرجب دمانم مدرسة زوله حدي أرجب استكنا يتمر كل بيتي هي أستاذ كل هكذا هي مدرسة نيو كتما أتاي تبودي كت يتفرك عن جدار أتاي تفرك كت والدعش سوله أتيلا الله مجمع الله أكبر الله أكبر حاجي عبد الصمد إبراهيم قطو طبي كايزي أبينو حاجي عبد الصمد إبراهيم قطو طبي كايزي ويدي جبهانو الله أكبر الله أكبر أو عبد الصمد إلى هوجيم على الواهري مدرسة زوري قرقار عشو بحالو أحد قرام دلقين قابتنا قرأت يا أخو يقرب أخو زائب وقت يلوم كم سام شاكين بلاي على الوهري مدرسة زوكي قارب أشعلو اللهم أجل عبد السمد إبراهيم قطو عمر زيو الله يقود ريو أو إبراهيم قطو مدين ندي قيب خطيب النتل راقاش يتقبلوا ما زملاح يو خطيب انتي الزبقد ابراهيم خطيب راغو ولدايش ديلاك سبب بزيت فيتا نساء انا موسى يوا وسمي لحباي وسمي لحباي ما راغاي تجيبل ما زملاح ما بيني بي ابراهيم قتو تملح ما الى وربنا ما كنت قدور زمن خطبه يا استاذ زنار انتي الزبقد سلسله بين تزيدي جي ويموقع البنا ساتي مكلا وسوت مكلا عمت انت جيش وخطبة يا شاز ناري هي مسجد بي أخو حوجي ملتا حوجي ملتا ما مرت أبي زي سيكالو ندين ندي عزي النار عزي بيقد ما مرس بين النار زي دي جيو جاي زي كينا نزي كعان انت ساميقل قرآن جاي كبير عبد جواد قرآن جاي ونسان نقرا كبير عبد جواد آوي أربينا ششتا أربينا كوتا أتان أربينا ششتا قرآن كبير انت يلنا ربا عاوزي بسلسلة بس جدي جلين خطيب نتوم أزوم كتبه أبراهيم قتوم مرتبه لحدو أزو بحرله بعد سو مرتبه خانة خانة عم بيقدم قدور وقت اللي زاشو شيخ محمد أحمد وزير انتيو أخامنا كل اللي زينا برهن كاست تخيتلنا محلنا أبراهيم أنت عبد الصمد إبراهيم عاوزو التابع مكانه بي خطبه بالبو وقرزو دين زاخو خكوت انت جاي سؤال أحرب الجرجارة يا إنسان الدين ويتيم دينارو أو قتزال بجسمه تبي حر لزك أنا ناجمة مدرسة أو يليت الزنارات لا هجوم أخذزوم مليت بزالات حياة سنة بسان نقد الدين ونكعنا نزايات إسلام مثلك عن النزايو أحز ينتيو الله أمر يستيو آخر ميزان زي بكل زلم يرد ليو الله بارك يشليو والدايسي من ذي بارك لنا آمين وقت فيز بزلت على بيتي سلطة كورونا بينا ما تختل بأسين نازفسم توي كايس في فتام فتام بتيجي متينا سنكوت كده بعد يبرا شيستان أو أبو بكر فكي توي كايس في تيجو أو أبو بكر فكي توي كاي هي يا مدرسة ما تشيخ اللي ميجر رايز تيجو وكم شيتاشو يدي رابين تيو توي كايسو الدكتور ما تخيل تلوي ايه اللي قلنا كيف بدي ابو بكر فقيم الله يترحم له جنة سو يستايو ابادر مدرسه سمجي بنت زوخبو يقول لنا جيسو بيلو جرزل تسامن مدرسة يلو جرزل ستو يوم
من تشبع حكومتي تلو تجي أشبع زرقاري التوالي سيبلين بايت بي زو خبو من مدرسة زخان انتا ظاهر زو سمزوي بينتا لا يزل ستويون بايت انتا يدفون چنچح زاشوما نسا زدك كليب كتا زيوا على جاي أفوج عيسو مسبي تنجح زعشاش ما إلى حوجز بور النبتة إلى أساس زارادة تنتهيو الله سبحانه وتعالى كل زلم جنة استايو أحمد خيتل بيس حد نسين نوزانا مدرسة زو وقت في كوميتي أشنتهيو أزياج الله يترحم له تويك عيس يديج من سالو ميقتلين أو حاجي زكريا حامد الله مرحيم تويك عيسيو كوتاي او حاج عبد الرحمن تبالالي اللهم ارحم تويكايزي شيخ حاج عمر شيخ حاج عمر او عبد الله الدوس اللهم ارحم تويكايزي او عبد الستار محمد اللهم ارحم تويكايزي او علي يوسف مطري اللهم ارحم تويكايزي او علي يوسف مطري اللهم ارحم مدخل البيم بروجكت كوميتي اشون النسينانا محمد احمد وبر او محمد احمد وبر أخاش اللي ما زلت أياش بجيت إن جح زاشات شهاج مرزال بايسوم زايسوم إلى بعد لحفات زوبي زيت قداج زيت وقتاج رحب تعب زخانات اسم البلاد بعد بجندر وجودان وجمة بي إلى من ترى بابر بزيت قرف ومزيت وقتاج انتهيو هي وقتا موش حل بنا مدرسة زيت كم دو كده زاس مريمورات لكن متلي مزيو على كانان كل زينه الله ترحمه أو عبد الفتاح عبد القادر أو عبد الفتاح عبد القادر أو عبدوش دلدل اللهم ارحم تويك عيزيو أو عبدوش دلدل اللهم ارحم تويك عيزيو أو محدي وزير أو محدي وزير أو محدي وزير أو يوسف سراج أو يوسف سراج أو إبراهيم عبد القادر اللهم ارحم تويك عيزي مدخل البين والدات كوميتيات نسينانا أو عبد الله وبر أو عبد الله وبر أو توفيق محمد عبد الله اللهم ارحم أو توفيق محمد عبد الله اللهم ارحم توي كايزيو أو عبد الله محمد شريف أو عبد الله محمد شريف أو عبد الله أو عبد الله كتنا أو رمضان ديني أو رمضان ديني أو أحمد عبد الباقي أو أحمد عبد الباقي أو عبد الواسع عبد الرحمن أو عبد الواسع عبد الرحمن
عبد الواسع عبد الرحمن او احمد عبد الباقي او عبد الواسع عبد الرحمن او عبد الواسع عبد الرحمن كميتاج بيت انجح يا شو زنارو كل شو يكزان مدرسلهم دكتور زخانو اللهم رزلاي بعمري يتبليو ازم تكرو نبايت انت اللهم يتبليو كل شو يكزان ازي انتو اساس ابدال اساس سوبي لا مترش يكزان انتو ذكرت او نم غار بالنسبه الى الحرمان النسمه نقربانا استاذ مختار ولا ما قلنا لنا ولا ما قلنا ما تخيتل بهم استاذك سات ما تخيتل بهم رباط يستنوا نزالو او تر مدرسه بورد ابو زخانو دكتور عبد الرزاقو كما عرفوا اخيرا هو استاد اسلام روبات نستانا باينت ميغتاي استاد ابراهيم عبد الرحيم اللهم ارحم استاذ عبد الرحيم استاذ رمضان محمد دوالي اللهم ارحم توكازي شيخ احمد عبد الله اللهم ارحم توكازي شيخ احمد عبد الله شيخ احمد وزير اللهم ارحم شيخ احمد وزير شيخ احمد وزير توكايزي شيخ احمد وزير تبكايزي شيخ مختار مبارك شيخ مختار مبارك شيخ مختار مبارك الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر ما جاب شكر موش خشازاخ جاي تمرتبر ولبس بركشاش شكر شيش بشكر عشا انا كزاش مسام مدرسه بجسي كبتبه وحشم النار يا من النار تمرتبيرو بونا مانتا ابو بكر بونا وكفر وما زوت من لنا التاجو يلحد لنا ويلزال دايركتر وزنار بورديا منتا كوميتي النار بورد النار مزي سكوبو زمن بالنار يسا تمرتبيرو ايكاد خون باي لا اباخو زي خشو تخشو زا هو كبتو اتمال لخو مخباخو يقول اناشنا اللي تحانا اخاصو زو لحد لنباي بجيتو من ناريوم حشي من ناريوم ازوزا تمرتبيرو بيكاز نارات حرات استاداتش استاد نتبين مدبولو ناما يليتو كتموشا بي زموت المدرسة وحجيس بزيت حيوة تمرتبيرو النار هرز بيك عنا نما يو الزويا بزيتيقر يو حراري الدولة زيكانا نيام بزيتيقر يو تمرتبيرو إلى حوجزهم فز بي قرقار عشان بحاج فز بي شكر عشتا يوخ زال عشلهم زليت عشلهم الله خير جزا عشتا يلخ الله أكبر شيخ ياسين شيخ ياسين شيخ ياسين
ميغل تاني اللهم رحيم امام زينار الجمعة دار مدرسة امام الله اكبر الله اكبر اول سعيد دكتور عبد الرزاق الله ما كنت هنا ما تخيلت لي اخاك تلميذ اشروات وين تلميذ اجل استاذ مجاهد جان الله اكبر الله اكبر الله اكبر مدخيت البي استاذ تاغاي محمد اسرحت ثاني واسرحت ثاني انجلش درسي نتيجه ملك ابي استاذ تاغاي محمد متخيل بي استاذ شيشتاي استاذ زاهتين بلا سراقوت بالسجلات استاذ حسن محمد استاذ حسن محمد الله اكبر تلميذ زنارة هوجي استاذ خانما امان نتيجة سيجي بزن استاذ حسن محمد استاذ نجاح عبد القادر حتى درجه نجاح عبد القادر حتى درجه استاذ استاذ نجاح عبد القادر استاذ محمد قادر استاذ محمد قادر استاذ وندي فراو دغفو اول سعيد اول سعيد نيرو باتنا سالاش انتهيت أول سعيد ماري عبدوش أستاذ ماري عبدوش أستاذ ماري عبدوش مدخيت البيم مدرسة زويك بزالو وارديك سات سمو نسينانا مدرسة يوكي رزالة جهتان أرقا هين قبر السلاسي غاش أرقا أبينو مدرسة يتاوك بزار سن غاش أرقا غاش أرقا بلدجون كوتان آدم محمد أوينوم آدمي آدم محمد متخيل البيم نزافة كفوين وانا نزافة ميغلتان منتهى حسين منتهى حسين منتهى حسين
كوتان مكيا محمد مكيا محمد جيسي عبد الرزاق أحمدو الله مجني لنا مدخيت البيت المزاج دي روبات استرونزالو أو محمد يوسف أو محمد يوسف كما رفو ينما روبات ستلونا زيوتا ريان إيماج ريان إيماج سوتا سرازاتي نقطة أسر مديجبي ريان إيماج كوتان ينير عبد الصمد ينير عبد السلام كوتان ينير عبد السلام سوتا سرازوت نقطة كياساتي مديجبي كوتان زيوتا ينير عبد السلام شيشتان تيتيم عبد الواسي تيم عبد الواسيم تيم عبد كوتان إيه كوتان إيه كفين بوانا كوتان إيه شيستان زيوتا حارون عبدي شيستان حارون عبدي شيستان حارون عبدي كوتان مريم راجح مريم راجح مريم راجح مريم راجح مريم راجح كوتان ايه اهتان زيوتا توفيق عبدي توفيق عبدي توفيق عبدي شيشتان بي شيشتان كوتان بي كوتان بي كوتان بي شيشتان زيوتا تي نصرية علي نصرية علي شيشتان نصرية علي كوتان أرجون محمد أرجون محمد كوتان أرجون محمد أهتان محمد حسن محمد حسن كوتان سي كوتان سي شيشتان زيوتاتي إناس فضلو إناس فضلو إناس فضلو كوتان إحسان طلحة إحسان طلحة إحسان طلحة أهتان آمينة علوي آمينة علوي
آمينة علوي. شيستان إيه؟ شيستان إيه؟ حني محمد. شيستان زوجتي حني محمد. حني محمد. كوتان يسرى خالد. حني محمد. حني محمد. كوتان يسرى خالد. يسرى خالد. شيشتان حنان وليد. شيشتان إيه؟ إيه؟ شيستان بي خالد نصر شيستان زوتا خالد نصر خالد نصر خالد نصر خالد نصر شيستان بي خالد نصر دنيا عبد الرحمن كوتان زوتاتي دنيا عبد الرحمن دنيا عبد الرحمن شيشتان بي دنيا عبد الرحمن احد ثاني زوتا ارجون خالد ارجون شكيب ارجون شكيب ارجون شكيب أوركوزيت كدرخو HMN هجاسينا أفضل مدرسة أخذ زبورة دبي جنكي بي توجي ما حقوا كرا مزيد كدري ما إلى كوليج إلى ينفرسيتي درجة يتكفت لاما مرا كم زوزاتم بزمانين تا أفضل تنير تليك كلفة كحتي تنبر والداي سي قد بيم زي آبد لي توار بايت بي خوجي ليزان لنا برنامج زينيو يبيزو نكم دازاني خونا فسلكوت برنامج به تلميزات كافحايا زتابقو تلميزاتوا أباقارا زتابقو تلميزاتو برنامج زيو أخا خيلي دوكنا هساني خونال خيرك الاحتي